السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، گوں وتی ڈبہ و ذمہ واریاں پہ وتی جند و چاگرد و قوم و ملک و دین و دنیا و ہمراہ و ہمساہگ، مرچی و باندات، دنیا و آخرت، اے تمامینانی فکرمندی ء ہوری و ہمراہی ء جوڑ و سلامت بات ات و چہ وتی راہ و جاہ و منزل ء بے ترانگ و بے حال مہ بات ات۔ وقتی کہ نوبت تہ ادا اہت و رسیت، گڑا قلنا اهبطوا منها جميعا۔ یک برے پدا ہمے لفظ مبارکیں کارمرز کنگ بوت کہ ما آدم و آئی ہاڑ و ایدگہ ہرچی کہ ہست اتنت کہ سیدنا آدم علیہ السلام ء رد کنائینگ و ریپینگ ء تہا آیانی دست ہست ات، تمامینان گوشگ بوت، اهبطوا منها۔ فرمان کن، قلنا اهبطوا منها جميعا۔ چہ ادا نوں شمئے کار خلاص بوت۔ بند ات وتی پر و پتینکاں، بروت دگہ جاہے۔ آ دگہ جاہ کہ شما روئے، اودا چے بیت گوں شما؟ اودا گڑا وداری بہ بیت، منتظر بہ بیت منی حکم و منی قانون ء۔ فإما يأتينكم مني هدى، گڑا وقتی کہ شمئے گورا بیت انت چہ منی گورا راہ پیش داروکے، راہ بلدی، رہبری، گڑا دو حالت بی شمئے۔ آ وقتا زمین سرا شمئے دیما دو گچین ایر، یک فائدہ دیوکیں گچینے، یک تباہ کنوکیں گچینے۔ فائدہ دیوکیں گچین اش انت۔ فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ ہر کسے کہ منی راہ داتگیں رہشون ء، رہبر و رہنما ء رندگیری و ہمراہداری ء بکن، دگہ اینگو آنگو مچاری۔ فلا خوف علیہم، گڑا پہ اے کارا دنیا ء تہا آیانا ترس و تکانی، خوفی و بیمے نبی، ولا هم يحزنون، و نہ کہ آیانی سرا اے پیمیں حالتے و جاوری کیت کہ آ ملور و غمگین ببنت۔ فإما يأتينكم مني هدى، اے بنی آدم، تو کہ اہت زمین سرا، ہمے چیز تئی کرا اہت، تمام نبیانا چہ اللہ طرفا یک ڈباہی و یک چراغے و روشنی گم بوتہ۔ ہر کس ءَ وتی دور ءَ وتی زور جتا، وتی جہد کرتا، وتی قربانی داتا۔ انو اللہ ءِ مہربانی انت کہ پہ انسانیت ءَ اللہ رب العزت ءَ اے کار مکمل و سرجم کرت و سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دست ءَ دات و دنیا ءَ دیم دات و گوشت نوں خلاص۔ نوں آخری گپ ہما انت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کنگ و ایر آرگ بوتہ۔ نوں ہمے چیز ہدایت۔ لفظ ہدی یکے و قرآن کریم گوشگ، لفظ ہدی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگ، دوئیں ہم گوشگ۔ فمن اتبع ہدای، گڑا اے انسان کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و قرآن ءِ سرا آئی باور و یقین تو ہمشی رندگیری کن، فلا خوف، نہ ترسی کہ باریں گوں ما چی بی، باریں منا چی کنن، چون کنن، و نہ غمے کہ باریں منی کرتگینانی چی بی، منی پشپد چی بی، منی میراث چی بی، منی فلان اے یا۔ چونکہ چہ زمین ءِ سر ءَ آیگ ءَ رند انسانی فکر بہر بنت، پمشا آیانی راہ ہم بہر بنت۔ فکر انسان ءَ را پہ ہما جاہے بارت کہ آئی اے بابت ءَ فکری و خیالی ٹاہینت۔ انسان دو بہر بوت، دو فکر دیما آہت۔ یک فکرے اللہ ءِ بندگی ءُ ہدایت ءِ رہشونی و رہبری ءِ زورگ ءِ، و دومی فکر آئی خلاف و دشمنی ءِ۔ ایشاں اے بنی آدم ءِ راہ گیشینت، یکے پہ گورے و دومی پہ گورے۔ گڑا آ فکر ءَ کہ رسول صلی اللہ علیہ وسلم و اللہ ءِ کتاب زرت، فلا خوف علیہم ولا هم یحزنون، اے آیانی آخری منزل۔ و دومی آیاں کہ نہ زرت، و اما الذین کفروا وکذبوا بآیاتنا فاولئک اصحاب النار هم فیہا خالدون۔ آ کسان کہ والذین کفروا، کفرش کرت، یعنی حقیقتش نہ منت، زانتش کہ مئے گپ دروگی، مئے حیثیت انکہ نہ انت۔ مئے حیثیت انکہ نہ انت کہ ہرچ خبرے تہ ما بگوشیں انا۔ شرتریں کہ ما معاملہ پہ اللہ ذات ءَ سپرد کنیں۔ وکذبوا بآیاتنا، وت منکر و کفر کنوک بوت و مئے آیت و حکمانا کہ ما وتی رسولانی سر دیم داتگاں، اشانا ہم دروگی قرارش دات۔ گڑا اشانی راہ جدا بوت چہ آ پیسری گل ءِ راہ، آئی راہ بوت نجات و کامیابی و اشی راہ بوت اصحاب النار هم فیہا خالدون۔ ہمیشہ جہنم ءِ واہند۔ کفر و دروگ بند کنوک، کفر کنوک کہ محمد رسول نعوذ باللہ اللہ ءِ آخری رسول نہ انت۔ وکذبوا بآیاتنا، ظاہر ہے ہمیشہ تک کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا اللہ ءِ آورتگیں فرمان و حکمانا دروگش قرار دات۔ گڑا ہر کہ کہ اے راہ ءَ شت، فاولئک اصحاب النار، ہمے مردم بنت جہنمی و دوزخی کہ آ اے جہنم و دوزخ ءِ تہا ابد الآباد پشت۔ چیا کہ جہنم دگہ جاہے، جنت دگہ جاہے۔ ادا اللہ ءِ دائمی و قائمی رحمتانی ہنکینے و دومی جاگہ اللہ ءِ مدامی و ہمیشگی قہر و غضبانی ہنکین و جاگہ۔ کسے ءَ را کہ جنت نصیب بو، آ چہ جنت ءَ در کنگ۔ و اے بابت ءَ، مردمانی بابت ءَ اللہ فرمان کن، اولئک اصحاب النار، ایشان جہنمی، بلے اے فرمان ہم کہ هم فیہا خالدون، اے ہست ہمیشہ جہنم ءِ تہا برقرار و قائم۔ تو سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءَ را وقتی کہ چہ جنت ءَ درآیگ کپت، گڑا آرا اے حکم دیما ایر کنگ بوتاں کہ روئے اودا او آدم، بلے خیال ءَ بدارے کہ اے نوبت ہم کایاں۔ گڑا ترا چہ اے دو گچین ءَ ہما گچین گچین کنگی انت، ہما راہ درچنگی و انتخاب کنگی انت کہ آ ترا مئے رحمتانی جاگہ ءَ کاری انت۔ آنگو نا، غیر المغضوب علیہم ولا الضالین۔ آیانی راہ نہ کہ اللہ ءِ غضب آیانی سرا بوتا، و نہ آ کسانی راہاں کہ وتی جندش گار۔ تو مئے شمئے مرچی دیوان ہمدا آسر بوت گوں ہمے گپ و ہمے دانکاں۔ اللہ ءِ مہربانیں گنجیں دراں مئے دعا انت کہ اے دمان و اے دانککانا وتی گنجانی تہا قبول کنات و مئے آخرت ءِ بنمالے و سرمایہ ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔